سلام كم يتصنعكم كبرات عزبتين السعازز تدالو زيناتات وشتن واتسان كم بالكم تقريبا لو زينا زن بالكم ميكال حرقو فلماغن بك عند نتوتاتو افلم قدام يقص هنص صرغيا عدق عدادا غردت بصبغي سلاسلالو حزبن زوبا فوراب مسرح صرغيا دمحنا فورون ساتوفو زلو ابالات حيلتات مكلخالات تبابيعهم ابن حيل مربات معقاماين حمدن بزبلص كدفال مخان تحبيرهم چاينا حفشاو نغدي انساتات زغدام تطقامنتون كمغبي اغيدا اسرائيل وشمت غزه زي جمرتو متقعتلو من خلا معاتو قصيلو اساتيس عميتات كاب حزب عالم زين صواير كم زستنفس تحبيرهم ناب زرزراتو كاب حبلاك ساب چعاتات زرغع قداماي گص هنص صرغع عدغو عدادا غردت بصبوقي سلاسلالو اتسرح بصحون زلو درجه استعذبت غازيطنيا دانايت غبريوت نتسرح نزمرح زلو مهندس توكيسا زدالوتو صبصاب يشعب أورح حدار كلتشحن عسر شعتن زجمرك قداماي قص هنصت نزوباتات ماكلن كشباركان بقطتا زرخب استراتيجيكاو صرغي عدغو عدادا اوردت بصبوقي سلاسل كم زلو تግባረ ናይቲ ፕሮጀክት ዝቆጻጽር ዘሎ መሃንድስ ሳምሶም ተስፋይ ካብ ሚኒስትር ህንጻን የሪና ሓቢሩ ካብ ሓበላ ክሳብ ጭዒታት ዘሎ ኣኻውሕን ኣጻድፍን ዝበዝሖ 30 ኪሎ ሜትር ተሪር ዓቕም ንምጉዳል ዝካይ ዘሎ ጻዕሪ ነት ስራሕ ከቢድ ገይርወሎ ዝበለ መሃንድስ ሳምሶም ኣብ ውሽጢ 3 ኣዋርሕ 8 ሚእታዊት ካብ ጠቕላላ ናይቲ ስራሕ ተሳሊጡ ከም ዘሎ ኣብሪሁ ዝበዝሕ ስራሕ ኣብዛ ክትራዓቀበት ክተጉድል ኢልካ ትገብሮ እዚ ናይ ሓመድ ስራሓት ኣሎ سعجي كبير زخنة ناي مقعت له تي مقرات ماتي أبقى حجي حساب 34 متر نقرص له أبقى ليو إذا حجي أبت سنتر لاين خون كله مولو كوريدور ويدسكا حساب 26 متر نقرص له بوتاتات كله مالتي حجي إذا كبير يقبرنا تسرح مالتي بحفشة قبل على وين تحت وين كفال ناي تترجع 286 مسمرات تحت بيتها ومتربات ناي مسرح مدب كم زلو تقيسو دما درو زتفلالي عقن زلو 24 كم اتزاز ما رديهم كابز انت 286 ثلاث عينتين بعينت كنرين كلنا ماتن محلف ماي كلتا بخلتا له حدا كلتا متر بخلتا متر غونن قموتن مالتي اتحدخا 4 متر ب 3 متر 4 غوني 3 نلعل مالتي تاساسيت عينت دما 6 ب 4 مالتي تا 6 نغون كون كلا 4 خان نلعل زلو مالتي اذا حجي 3 عينت زلوانا مالتي اببوتو لوانا زين مالتي مس مدلدالن ممدمادن مريت بزتححز دما 57 شح كيب ني اخوح 27 شح كيب ني حمد سرحات امسلسال كم زركب زحبره مهندس سامسوم اب تعمام توافيرن زلوا زمناوين ماشينريتات اب قسقاس نايت سراح عبتراي صوتا كم زلوا بمبراه اتي 134 كيلومتر زنوحاتو ناي قطران صرغيا ابتز توطنلو كلت عمت كزازن زلو صنعمنت غليصوم እዚ ስራሕ ጂ ኣብቲ መጀመርያ ربعي نايت قدامي عامت نزله ز بروجكت ناي كلت عامت كنا اذا زلنا حاجه قداميتي 3 ورحات ودينا لنا ماتيو اب 3 ورح حجي كبابي 57 شح متر كيب زخون ني حمد سرح تسرح له كبابي 27 شح زخون 57 شح ناي ميت ناي روك هون كله روك اكسكافيشن هون كله 27 شح دما ني حمد كوين لماتي طغلالا ناو كاب 80 انجلن متر كيب ناي ارز ورك سرح لماتي ات بروجكت ات كباب فطيرون زلو ناي سرح عدلات بزملكت دما مهندس سامسوم تسفاي نبرت عدتات حبلا ديدا قرانا خدو مغرح ጭዒታትን ካልኦትን ናይ ስራሕ ዕድል ተፈጢሩሎም ከም ዘሎ ምስ ምስጓም ናይ ተዕማም ድማ ዝያዳ ዓምሰብ ቁጽር ምዃኑ ሓቢሩ አጃ መንደቕ ኣሎ ኣብ ናይ ጉልበት ኣሎ ኣብ ማሽነሪ ኣሎ ኣብ ኣውቲስታታት ኣሎ ስራሕ እንዳወሰኸ ኸይድ ከሎ ብኡ መጠን ድማ ተቆጽር ናይ ኤርትራውያን እንዳኸጽኸ ኸይድ ማናቱ ሕጅተን ጀሚሩ ዘሎ ኣብ ናይ መንደቕ ስራሕ ውሑድ ዓቕሚ ዘሎ ምትመንደቕ ግን ብሓይሊ ብሙሉ ዓቕሙ ምስ ጀመረ ግን ብብዝሕ ኤርትራውያን ካውትዮም ብግድ ማለት እዚ ካብ ዓዲ ጓዕዳ ተበጊሱ ንኣውርደ ዝኣቱ 134 ኪሎ ሜትር ጽርግያ ነቲ ኣቐዲሙ ኣብ ኣገልግሎት ዝጸንሐ ንዞባታት ዓንሰባ ዝስንጠቕ መስመር ብ20 ኪሎ ሜትር ከጉድሎ እዩ እቲ ቀንዲ ሕጂ ስትራቴጂካዊ ዝገብሮ እዚ ኪሎ ሜትር ምሕጻር ገለ ጥራይ እውን ኣይኮነን ኣብቲ ዲዛይን ስፒድ ንባዕሉ ኣብቲ ክዝውረሉ ትኽእል ፍጥነቲ ኣብዚ ሕጂ ብሃይ ስፒድ ክትከይድ ትኽእል ኢኻ ንኣብነት ክሳብ ተሪእና እዚ ካብ ዓዲ ጓዕዳ ክሳብ ሕምብርቲ ዘሎ ጽርግያ أوسي كسب 900 سب مارشا خير خيد خيدي زسيم دما أوبزي زلو توقف حد أرجع تديزاين ستاندرد كومي حتى حتى أرجع حدد كاب 10 كيلومتر بيل حتيرنا نبرنا كاليون أفter درايفينج تايم تاي قبرنا سيف قبرنا له
ሕጂ ንመታሓት ከይድካ ናብቲ ትደልዮ ቦታ ክትከይድሲ ኣብ ሓፂር ግዜ ትወፅሕ ኣለኻ ማለት ብቻይናዊ ኩባንያ ስፌኮብ ብዘመናዊ ኣገባብ ስራሕ ዘሎ 10.2 ሜትሮ ጎድኒ ዘለዎ በዓል 2 መስመር ስትራቴጂካዊ ጽርግያ ዓድጉ ዓዳዳ ውርደት መስርሕ ህንጸቱ ብ11 ሕዳር 2019 እዩ ብወግዒ ተበጊሱ ህዝብን ዞባ ፎሮ ኣብ ምስራሕ ጽርግያ ደሚሕና ፎሮ ንዝሳተፉ ዘሎ ኣባላት ሓይልታት ምክልኻልን ኩባንያ ብዶ ሓፈሻዊ ህንጸትን ብ23 ለካቲት ናይ ምሳሕ እንጉዶት ብምግባር ተባቢዕዎም ኣብቲ ኣመሓደርቲ ዞባታት ሰሜናዊ ቀይሕ ባሕርን ደቡብን ኣዘዝቲ ሰራዊት ካልኦት ሰብ መዝን ዝተረኽቡሉ ኣጋጣሚ ኣመሓዳሪ ንኡስ ዞባ ፎሮ ኣቶ ዑስማን ዓረፋ ኣብ ዘስምዖ ንዕላማቲ መደብ ዝገልጽ ቃል ምስቶም ኣብ ምስራሕ ጽርግያ ራሃትያትን ኣብያተ ትምህርትን ዝነጥፉ ዘለዉ ኣባላት ሰራዊት ማእከላይ እዝን ኩባንያ ህንጻ ብድሆን ሓቢርካ ብምውዓል ሞራል ንምስናቆም ምስጋና ንምቕራብን ዝዓለመ ምዃኑ ገሊጹ ምስ ሰራዊት ልምዓት ምውዓልና ሓጎስ ይስማዓና ዝበሉ ወከልቲ ህዝቢ ቦጎኖም ኣብ ከባቢኦም ዝሰላሰሉ ዘሎ መደባት ምስራሕ ጽርግያን ምውዳድ ማሕበራዊ ኣገልግሎታትን ንምጥርናፍ ዓድታትን ምምሕያሽ መነባብሮ ህዝቢ ሓጋዚ ስለ ዝኾነ ብዓቕሞም ንምዕዋቱ ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ኣብቲ ብባህላዊ መሰናዶ ዝደምቕ ኣጋጣሚ ኣብቲ ዝሰላሰል ዘሎ መደባት ልምዓት ዓብ ተራ ንዝተጻወቱ ህያብ ተበርኪቱ መነባብሮ ዜጋታት ኣብ ምምሕያሽ ኣተኪሩ ዝሰርሕ ዘሎ መንግስታዊ ፋይናንስያዊ ትካል መውል ቁጥሪ ዓማዊሉ ካብ ግዜ ናብ ግዜ እናወስኸ ይመጽእ ከም ዘሎ እዩ ዝሕብር ኣብ ከተማ ባፅዕ ኣብ ዝተኻየደ ኣኼባ ድማ ብፍላይ ኣብ ምሕያል ዓቕሚ ደቂ ኣንስትዮ ኣተኪሩ ይሰርሕ ከም ዘሎ ገሊጹሎ ወኪል ኤሪና ምሓር በላይ ንዘዳለዎ ጸብጻብ ጴጥሮስ መንግስት ከቕርቦ እዩ መደብ ውህለላን ንኡስ ልቓሕን መውል ብ23 ለካቲት ኣብ ከተማ ባፅዕ ኣብ ዘካየዶ ገምጋም ኣብ ምሕያል ቁጠባዊ ዓቕሚ ደቂ ኣንስትዮ ኣተኪሩ ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ ብመሰረት ዝቐረበ ጸብጻብ ኣብ 2019 ቁጽሪ ዓዳዊ ባንክታት ካብ 702 ናብ 728 ክብ ከም ዝበለ ንዓማዊል ዝተዋህበ መጠን ልቓሕ ናብ ኣስታት 106 ሚልዮን ናቕፋ ከም ዝዓበየ 54 ሚታዊት ካብ ዓማዊል ደቂ ኣንስትዮ ምዃነን 80 ሚታዊት ካብ ጠቕላላ ቁጽሪ ተለቃሕቲ ድማ ኣብ ሕርሻ ዝነጥፉ ምዃኖም ክፍለጥ ተኻኢሉሎ ቁጽሪ ተጠቀምቲ ደቂ ኣንስትዮ እናዛየደ ይመጽእ ከም ዘሎ ብዝረኸቦ ናይ ልቓሕ ዕድል ድማ ኣብ ስራሕ ተዋፊረን መነባብሮን ኣብ ምምሕያሽ ዘተባብዕ ገስጋስ የርእያ ከም ዘለዋ ዝጠቐሰት ጸብጻብ እዚ ውጽኢት ናይቲ ኣብ ደቂ ኣንስትዮ ዝግበር ፍሉይ ቆላሕታ ከም ዝኾነ ነጺሩ መውል ዘርግሒው ንምዕባይ ብዘካየዶ ዘሎ ጻዕሪ ብዘይካ ኣብ ንኡስ ዞባታት ዳህላክን ሰልዓን ኣብቲ ካልእ ንኡስ ዞባታት ኣብያተ ጽሕፈት ከም ዝኸፈተ ተጠቀምቲ ካብ ዝተለቅሕዎ ገንዘብ ድማ እቲ ልዕሊ 9 ሚልዮንን 400 ሽሕን ናቕፋ ኣብ ጊዜኡ ከም ተመልሰ ጠቒሱ ጊዜያዊ ኣካየዲ ስራሕ መደብ ውህለላን ንኡስ ልቓሕን ኣቶ ታፍላ ኣስመሮም ኣብ ዘስምዖ ቃል እቲ ተኸፊቱ ዘሎ ናይ ልቓሕ ዕድል ኣብ ማሕበረ ቁጠባዊ ህይወት ዜጋታት ወታዊ ለውጢ የምጽእ ምህላው ብምግላጽ ዓማዊል ኣብ ዘሰላስሎ ስራሕ ዕዉታት ንኾኑ ሰራሕተኛታት መውል ሞያዊ ኣበርክቶ ክገብሩ ቁርባት ምዃኖም ኣረጋጊጹ ኣብዚ ዓውዲ ልቓሕ እዚ ጥራይ ክንሪኦ ከለና 67 ሚታዊት ተጠቀምቲ ናይዚ ትካል ደቂ ኣንስትዮ ብእምነት ኣዝየን እሙናት ብመሰረት ውዕለን ልቓሕን ዝመልሳ ተረዲእወን ዝወስዳነት ልቓሕውን ብዙሓት እየን ማለት እዩ ተረዲእወን ናይ ብሓቂ ሓንሳብ ምስ ሓዝኦ ነቲ መደብ ብውጥን ክሰርሓ ዓቕሚ ዘለወን ዝያዳ ደቂ ተባዕትዮ እየን ክትብለን ትኽእል ኢኻ ኣብ ውጥነን ኣብ ምጽናዕ ማለት እዩ ዝበለጸ ሎም ዓመት ተዓዊትናሉ ንብሎ ስራሕ ነይሩ እንተዳ ኮይኑ ኣብ ምእካብ ልቓሕ እዩ ማለት እዩ ብመሰረት ውጥን ዘውፃእናዮ 30 ሚእታዊት ካብቲ ናይ ዓሚ ዝኣከብናዮ ልቓሕ ዝበልጽ ብ30 ዕቤት ክንርኢ ክንክእል ኣለና ንእክቦ ልቓሕ ሎም ዓመት ኢልና ነርና ኣብዚ ከባቢ 28 ሚእታዊት ካብቲ ዝበልናዮ ውጥና ማሓሽና ማለት እዩ ب28 ሚእታዊት ዝበለጸ ምእካብ ልቓሕ ኣካይድና ተሳተፍቲ ብወገኖም እርጋን ተሽከርከርቲ ንምንቅስቓስ መውል ደሪትዎ ስለ ዘሎ ፍታሕ ክናደ ብቕዓትን ቀጻልነትን መውል ንሕውሓስ ድማ ዘመናዊ ኣገባባት ስራሕ ክተኣታተው ዝብልን ካልእን ርእቶታት ኣቕሪቦም መደብ ውህለላን ንኡስ ልቓሕን ኣብ 1996 ናብ ትሕቲ ጽላል ሚኒስትሪ ዞባዊ ምምሕዳር ዝቖመ መንግስታዊ ፋይናንሳዊ ትካል ኮይኑ ብውልቂ ንዝልቅሑ ካብ 6,000 ክሳብ 20,000 ናቕፋ ብጉጅለን ዝልቅሑ ድማ ካብ 30 ክሳብ 150,000 ናቕፋ የፍቀድ ናብ ካልእ ዜና ኣብ ንኡስ ዞባ እምነ ሓይሊ ኣብ 2019 ኣብ ምዕቃብ ማይን ሓመድን ዝተሰላሰሉ ዕዮ ዕዉት ምንባሩ ኣብዚ ዓመት ድማ ብዝበለጸ ክድፋሉ ምዃኑ ኣመሓዳሪቲ ንኡስ ዞባ ገሊጹ ኣብ ዝተኻየደ ገምጋም ኣቶ ኣብርሃም መኮነን ብህዝቢ ብሓፈሻ ተምሃሮ ድማ ብፍላይ ዝተሰላሰለ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ረብሓታቱ ዓብዪ ምንባሩ ካብ ቀንዲ መደባት ልምዓት ናይ 2020 ከም ዝኾነ እውን ኣብርሁ ኣብ 176 ሄክታር ዝተፈተነ ምሩፅ ዘርኢ ስርናይ ውፅኢታዊ ኮይኑ ስለ ዝተረኽበ ን827 ሓረስቶት ከም ተዓደሎ እውን ሓቢሩ
ኣካይዲ ስራሕ ናይቲ ንኡዞባ ወይዘሮ ትርሓስ ፍቃዱ ቦገና ህዝቢ እቲ ንኡዞባ ገንዘቡን ጉልበቱን ኣዋሂዱ ንዓድታት ዘራኽብ ናይ ሓመድ ጽርግያታት ኣብ ምስራሕ ከም ዝርከብ ብምሕባር ስልጠናታት ምርባሕ ንህብን ደርሁን ኣተባባዕ ውፅኢት ስለ ዝተረኽቦ ብዝለዓለ ከም ዝድፋሉ ኣረዲያ ተሳተፍቲ ብጊዜኦም ዘይሕጋዊ ታሪፍ ኣገልግሎት መጓዓዝያ ቆላሕታ ክግበረሉ መሬት ጢሳ ክዕደል ቀረብ ጽሩይ ስተ ማይ ንምስፋሕ ክስራሕ ዝብል ካልእን ሎባታት ኣቕሪቦም ቤት ጽሕፈት ምምሕዳር ሓውሲ ከተማ ማይ ድማ ብምዕባለ ከተማን ምምሕዳራዊ ኣገልግሎትን ዘተኮረ ዘተወዲቡ ኣብቲ ነበርትና ኣባላት ምምሕዳር ንዞባ ዓረዛ ዝተረኽብሉ ኣኼባ ኣመሓዳር ማይ ድማ ኣቶ መሓሪ ኣላዛር ኣብ ዘስምዖ ቃል ኣብ 2019 ምንጪ ዝስተ ማይ ንምውሓስ ኣብ ምስራሕ ዲጋን ምጽጋን ዒላታትን ከምኡውን ብማሽነሪ ዝተሰነየ ምጽጋን ጎደናታት ከም እተዓመ ብምጥቃስ ኣታዊታት ከተማ ምስ ዝሓለፈ ዓመታት ብምንጻር ብ11 ሚእታዊት ከም ዝዓበየ ኣገንዚቡ ሸለልትነት ዝመበገስዩ ምቁራጽ ትምህርትን መርዓን ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ኣሉታዊ ሳዕቤን ይኽትል ስለ ዘሎ ወለዲ ንቑሕ ሱታፊኦም ክዕዝዙ ዘዘኻኽረ ኣቶ መሓሪ ምስ ምውሳኽ ብዝሒ ነበርቲ ቀረብ ኣገልግሎት ጥዕና ክዓቢ ፀዊዑ ተሳተፍቲ ወገኖም ምስራሕ ዘመናዊ ዕዳጋ ጥሪትን ምዕዳል መሬት ጢሳን ክቀላጠፍ ዘይምኹኒ ክብሪ ዋጋ ብቦጣ ዝዕደል ማይ ምቁጻር ክግበረሉ ከምኡውን ብዘይውጥን ዝስራሕ ዘሎ ዘይሕጋዊ ኣባይቲ መግቲኢ ክግበረሉ ተላብዮም ኣመሓዳር ንዞባ ዓረዛ ኣቶ ርእሶም ክፍለ ማርያም ድማ ኣብ ዝቐረቡ ሕቶታትን ርእቶታትን መብሪ ድሕር ምሃብ ኣብዛ ዓመት ብሰፍሐ ክካየድ ተወጢኑ ኣብ ዘሎ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ተሳትፎ ህዝቢ ክዓዝዝ ከምኡውን ብዘይሕጋዊ መገዲ ንዝስርሑ ኣባይቲ ንምቁጻርን ኣብቶም ዝተሰርሑ ስጉምቲ ንምውሳድን መምርሒ ስራሕ ኣመሓላሊፉ ልዕሊ 15,000 ህዝቢ ዝነብራ ሓውሲ ከተማ ማይ ድማ ካብ መንደፈራ ንሸነኽ ደቡባዊ ምዕራብ ኣስታት 61 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ኣብ ንዞባ ዓበት ጽሬታ ከባቢ ንምውሓስ ክካየድ ዝጸንሐ ጻዕሪ ኣብዚ ዓመት እዚ ብምልኣት ንምትግባሩ ብዝለዓለ ይስራሕ ከም ዘሎ ተሓቢሩ ኮሚቴ ጥዕና ከባቢ ኣመሓደርቲ ከባቢ ሓለፍቲ ኣካላት ሚኒስትሪታት ሃገራውያን ማሕበራትን ኣብ ዝተሳትፎ ርክብ መደባት ጽሬታ ከባቢ ብዛዕባ በፂሕዎ ዘሎ ደረጃን ዝሳለጠሉ መንገድን ብሰፊሕ ተዘትዩ ካብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና እቲ ንዞባ ኣቶ ኣልኣሚን መሐመድ ዓሊ ኣብ ዝሃቦ ሓበሬታ ነቲ መደብ ንምትግባር ልዕሊ 50 ዓድታት ጎስጓስ ከም ተኻይደ ጠቒሱ ብዛዕባ ዝተተግበረን ኣብ መስርዕ ዝርከብን መብርሂ ኣቕሪቡ ኣመሓዳር ንዞባ ዓበት ኣቶ ኣሕመድ መሐመድ ኑር ረጅብ ድማ መደባት ጽሬታ ከባቢ ኣብዚ ዓመት እዚ ብምልኣት ንምትግባር ወፂኡ ዘሎ ውጥን ምዕዋት ኩለን ዓድታት ልዑል ኣድህቦ ክህቦ ዘኻኺሩ ተሳተፍቲ ድማ ጉሓፍ ኣብ ፈቐዶ ከይድርበ ምክታል ክግበር ጽጉማ ስድራ ቤታት ሓገዝ ክግበረለን ንከባቢ ዝብክሉ ተግባራት ዝፍጽሙ ብሕጊ ክሕተቱ ዝብሉን ካልኦት ርእቶታትን ኣቕሪቦም ኣብ መወዳእታ ሓዳስ ኮሚቴ ጥዕና ከባቢ ተመሪጻ ክቡራት ተዓዘብትና ተከታተሉ ጽናዕኩም ዜናታት ውሽጢ ሃገር ነይሩ ዜናታት ወጻኢ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ክምለሰኩም ከመይ ጸኒሕኩም ቻይና ካብ ትማሊ 24 ለካቲት ሓፈሻዊ ንግዲ እንስሳታት ዘገዳምን ተጠቃምነቶምን ከም መግቢ ሙሉ በሙሉ ከም ዝኣገደት ማዕከናት ዜና ቃሊሕን زحدش سجمتي ممجال إنساتا زجرام كندي تنكي نايتي كوفيد 19 زبل سيامة توهيبو زلو عليت فيروس كورونا مخانو أبزقاو حلو زلو وانيزو سر زلو أب چاينا كرمي شومون تعامتاد حرسترائي لبدا حمام سارس نقدي إنساتا زجرام ممجاب سجومن كمتاقدن تغنى جنا أتمع كوينو كم زيت صنحي تكس زحجي توسيدو زلو سجمتي نتي حمام أب مكتا وتاو ترى كم زهلو ويوم سمز چاينا زحبروم بمسارة صابتي حمام أب چاينا تريستات 80,000 سبات كيلكوفون كلو كلتشين شوعاتي متنكاباتهم كم زموتو تفليتهم متنايتو فيروس أب دوب كوريا إيران إيطاليا عراق بحرين أفغانستان كويتن أب زركبن إسران شعاتن هاجرات كم تزركحتهم صابات بتوسخ يردوم أب دوب كوريا بتي فيروس نايز تلوغفو سبات قطري لعلي شومونتي 230 نايز موتو دما شومونتا كم زبتصحي فلت بزي كازي أب إيران أب زوان قطر نايز تلوغفو نابل لعلي سوسا هيوتهم نايز سان دما ناو عصرتو كلتا خمز عركة تغاليتهم أب إيطاليا ون أهز تلوغفو لعلي كلتا 220 نايز موتو خاشي ديشتا بتحلوم أب تمساسال معبالة رئيسة جزءات هونغ كونغ نلبدا نايتي كتال فيروس نمكتا بزبل العلامة أبيتا تمرتك ساع علت عسرا ورحي ميازيا كعتصوا عزيز اللهم
إسرائيل ب24 لكاتيت وشمت قازا بالعد علامات منقساس حماس جمرته متقعتي لومين خالاي معلتو قتيلاتهم منقساس حماس بوغنو بالعلي علامات إسرائيل متقعتات روكيت كم زكايده زتقسو تصبصابات بسنكو امونغو كليتيون وغنات زصنح وتادراوي وطري كم زخرر يردوم بزكايد زلو متقعتات زاغيد قطرم زيتنصره سبات كم زقسلون كبيد نواتاو عنوت كم زوردن تغليصوم እዚ ከም ዚሉን ከሎ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ሃገሩ መጥቃዕታት ክትቀጽል ምዃና የጠንቀቕ በምህላው ሰብኣውን ንዋታውን ጸጥታውን ክሳራታት ሜሊሱ ክዛይድ ከም ዝኽእል ባጉ ታሚትሎም ኣብ ምዕራባዊ ገማገም ተካይዶ ምስራሕ ሰፈራታት ተስፍሑ ዘላ እስራኤል ናብ ወሽመጥ ቃዛ ዝእቱ መስመር መጓዓዝያ ምድሪ ከርዲናቶ ከም ዘላ ይፍለጥ أستاتيس عميتاوي تكاب حزب عالم زي نصوح عير كم زستنفس حدش مصنعتي حبيروم هجرات إيسيان زيادة بكلا عير تغالي عن مهلاون تقصتي مصنعتي كم ساعبينو أبتي أهجور زسعب موتن حمامات زعبي مغانو أرديو ودت عن عالم زل علامة أن بكلا زرائي ليلو أب مزجب كابز سفران كرتيميت كتماتات إذن زوزحة أبي إيسيا كم زر كبايو تمصنعت زعبرم بمسرتي مصنعتي هنداويت كتما نيو دلهي أب قدام درجة كسر عن كلا لاهور ناي باكستان داكا ناي بنغلاديش كالكاتا ناي هندي تيانجين ناي تشاينا جاكرتا ناي اندونيزيا بقدم تخطر كسعبا كساب الشاشة درجة تسريعنا الوام بكلا اير ابتن بزيادة كسل زتكمان بزحي تشكركرتي زلوغن هاكرات ناوسغي متسكم زلو يزتكس بمسارة تصابات ودبت عنا عالم ساعبينات بكلا اير عامتا واسطات 4.6 مليون سبات يموتوم اتتريو حدا كابت انكي موساخ موت عالمنا كوين كم زلو كيلاتات زحبروم قدامي مصر ماليزيا ماهيتار محمد ب24 لكاتيت بغزا فارو كاب سلطان كم زورد افريتو قدامي مصر ماهيتير نزي وسانه زوسده بزي افلطو نايتي ابز مص عامت مرحنت كركب تصوي زغبرلو انوار ابراهيم حديش منግስት كمسرت مخانو صنصنتا ابز سمعلو صنح غيجي قدامي مصر ماهيتير اب كلتشن 18 تتصمبرو كما بومبر كوينو كمرحو صنح بوليتيكاو سلفون كاب سلطانو تعاليلوم قدامي مينستر ماهيتر محمد زتك زاغيت ايتفلتن زلوم اوديمو كاب شنچاتيمتن 81 ساعه كلتشن سلسن ماليزيا زمرحن اب كلتشن 18 داغماي نا مرحنا استمرسن قدامي مينستر ماهيتر محمد اب عالمنا بعدمه كاب زعابيو مراحتيو قدامي مينستر ماهيتر محمد كاب سلطان مورادو اب تاغر حديش بوليتيكاو نوصي كيسعب سغاتالو منگستی کنیا ابتا هاگر استغست وراران بتام در بران مقصار بنفرتی استرگفه نای منصاق مدهانیت مسرح ابز کایدو لزلو اتبالع بزلو نفاس ترگفو نابس فيك فالت هاگر بمسففعو متن زورد عنوت كم زايده تحبيرهم اتي اب حد وان 10 كيلومترات اب زصفحاتو مريت زعسل زلو ام بتام در برا 12 كيلومتر نشانه معراب كاب كتما نيروبي ناب زركب كبابي ساقيمو كم زلو زحبرو صصابات بموغاسن حرشان ابل علي زنابر حبرت السبتي كبابي سقات وحسنت مغي فطير كم زلو مع كنازينا كينيا اقاليحن اب كينيا تغسيت زلو معرباوي نفاس نتي بالعنا بسفيع كفال تهاجر نغسفعفح طنق كوينو كم زلو زحبرو صبصابات حرشا درو ابل علي الربع صفحات تهاجر بقليل زي قمت عنوت اوريدو مهلاو يحبروم ابزوانزي وراران بتام دربرا اب صوماليا اثيوبيا كينيا اوغندا تنزانيا دوب سودان كم تراي اب لعل حرشاو اوتوت تن هاجرات دما بقليل زي قمت عنوت كم زورده صبصاب حوارات هاجرات يتوصوم اب ايرتراون ابز حلف ورح حدار تمسسال تريو بالع تخسيتو كان تنبره بستوس دس توعدن قلطوفن سقمتي اب حصيروان اب تحتي قطصر كم زو عليه فلط اب زوبا مبرا افريقا تخسيتو زلو ورار عسله انبطا نزمصاوار قصل كم زغل زمت ودب مغبن حرشان حوارات هاجرات نمقصارو قلطوفن توعدن صاري ككاديو زصوع زلا كبرات عزتنا ساعات استدالو زيناتات ابزي فصم سلامكتالكم ازي زمسكن انا كنت صنيحين زينات سبورت كم لسوكم مستر فمرات اير تي في وغني السلام